بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا تمام دوست بالکل خیریت نال ہوسن۔ اساں اڄ ٻہوں ہی پراݨا قصبہ کوٹلے سیاݨے دے شہر موجود ہیں تے اپݨے دوست منور اویس دے کولوں اساں کوٹلے سیاݨے دے شہر اتھاں ہک تہاکوں ݙسوں، تونسے چوں جیویں ہک حلوہ مشہور ہے بشکو والا، یعنی کہ تہاکوں ݙسیندے ڄلوں اتھاں غالب سویٹ دے بیکر دے اتے جیڑھا ہک مختلف حلوہ تے گجریلا مختلف یعنی کہ بیکر دے حوالے نال بہترین معیاری۔ اچھا، تے اساں منور بھائی کولوں پچھدے ہیں۔ السلام علیکم منور بھائی، ٹھیک ہو بھائی؟ خیریت ہے؟ اچھا بھائی، ݙسیندے ڄلو، اے قصبہ شہر کوٹ کسرانی ٻہوں ہی پراݨا شہر ہے۔ تے تساں اے ݙسیسو اے اپݨا حلوے دے حوالے نال۔ جی۔ تے سر، حلوہ سئیں ٻہوں عمدہ حلوہ ہوندے، بہترین ہے انشاءاللہ۔ صحیح ہے، معیاری۔ جی، معیاری حلوہ سئیں۔ تے ٻہوں بہترین۔ جی، مشہور وی ہے سئیں سر نا۔ اچھا، اے ݙسیسو سر، والد صاحب دے دور دی دکان ہے سئیں۔ صحیح۔ اچھا، اے ݙسیسو ݙینہوار دے وچ کتنا گھڑیاں لڳ ویندے رہندے بھائی؟ تقریباً سئیں ایں ٹائم تاں ست اٹھ گھڑیاں لڳن، اٹھ نو۔ اچھا، اے یعنی کہ سردی دے موسم وچ 7 کولوں 8 تائیں۔ 8۔ جیلے بلوچستانی واپسی کرن پچھے 16، 17، 15، 16 تے لڳ جاندے۔ اچھا دوستو، اپݨے فیس بک، یوٹیوب دے اتے لوکیشن ݙے ݙیساں، کوٹ کسرانی دا لازمی وزٹ کرو۔ ساݙے دوست